Teqrîben ewe 42 sale min lêre mişekem. Ev dukana. Elhamdulillah destê xwe mişekem. Çer çubaye, awêneye, ayete. Lew sen'ate teqrîben لە کۆنەکان نەماوە. لەو پرۆژەیەدا نزیکەی 30 تا 40 کەس بەشدارە کە دەبێتە دوو شەفت 15 بە 15. شەفتی یەکەم workshop ە، ینی لە بۆ ئەوانەی تازە دەست پێ دەکەن هەندێک دەزانن باشتر فێریان دەکات. شەفتی دووەمیش لە بۆ پێشاندانە، شتێک حازر دەکەین و ئاخیری لە ئاخیر ڕۆژدا پێشانی خەڵکی دەدەین. زۆیتە تایبەتمەندی خۆی شناحیا گەشتیاری و شناحیا وەکی دبێژن اختصاصی ئەوە دوو دبێژنێ مامۆستێکی دانە سەر نیف ساعتێکی حدود گەینە وێرە مۆسی حاضرە بەێ طبعا جی بۆ جوی وسای مناسب کوردستانەکە ئازاد و تماسی بخۆی و ینی تۆمەکە تایبەت یای. ئەڤ خۆ گەلی زەویت هەیە. ڕۆژانە خەلک نەل پارێزگا دۆکێ سەرانسەری کوردستانێ تەلەفۆنە هەولێرێش دهۆکێ حتا سلێمانیێ تەلەفۆنە بۆ مەتکەن و قەستا مەتکەن سەردانە مەتکەن دیف طلبیان حەزەوە جۆرە ماسیێ و کیلو چەند کیلو بیتان بۆ چێت کەین. ماسیە مە نوعی جۆری کاربە یا ساخە یعنی دێ مشتریت بخۆ ژێ گیریتن ئاوێ دادێ بووینە دەرێشتا ساخ پێشاوەتی دێ ڤەکوشین و شەقیین و بۆ چێکەین و ماسیە ما ڕەخی کەرکووکە. بەلێ مە دعایت بۆ کوردستانی کردو بۆ پێشمەرگێت خۆ کردو بۆ هەموو کوردستانی. ئیشەڵا کوردستان مە دەبیتە دەولەت، پێشمەرگێت مە دێ سەرفەراز بن، ئیشەڵا خودێ دێ وان پارێزیت ساخ و سەلامەتی دێ گەڕێنەوە ناو ماڵ و عایلێ خۆ. بەلێ وەڵا سەربخۆی خاسە سەربخۆی مە کری و خاسەتەن برای مژی پێشمەرگە نە چاوێت وە ماچیت کەم بو خڕەکە مەیت کری. ئیشەڵا ئیشەڵا بینە دەولەت ژی یارێ وەڵا چەند جارا لێت بەری زڤڕی مە دوعا کردنە بینە دەولەت. دەستورێکی جوانە بەڕاستی پیشانەدا کە ئەمە میلەتێکین کە ئەمە میلەتێکین لێرە وەکو کورد تەمسیلی هەموو کوردستانی ئەەکەین کە ئەو جلکە کوردیە لێرانە دەبەر بکرێتن نیشانەکە کە بناسن کە ئەمە لە ئەقلیمی کوردستان هاتین لە کوردستانی خۆمان هاتینە ئیسپاتەبی کە کوردین. زۆر زۆر خۆشە و سلام لە هەموو خەلکی دەکەین و خوا لێیان دەپرسین.